الدهر يمضي والمواقف تكشف كل إنسان متخبي قفا الصدق والطيب، والغدر ما يبقى طول الأزمان، الغدر يبقى غدر والعيب طول عمره عيب، يتعب ويتخبى في كل الأحيان، بس الواقع يظهر حقائقه غيب، وما حد يغطي عيبه لو يكون من كان، بايكتشف ودنيا العناهي تجاريب. وما حد يغطي عيبه لو يكون من كان، بايكتشف ودنيا العناهي تجاريب. يا صاح شل مني نصيحة ومجان، البعض يصاحبك صدق والبعض صاحب الجيب، ومن أجل المصالح دائما يعيش مهتان، بس ما بات دوم أفعاله والألاعيب، ومن مشى بالصدق يعيش سلطان، الكل يتمنى صدقه والأساليب، وأسلوبه عسل صافي ومن نحل دوعان، مفحوص وقد جربناه عدة تجاريب، يبقى كما هو علاج للإنس والجان، ومرغوب عند الناس وله كل الأطاليب.